እዙይ ማይክሮፎን ሚዲያ እዩ ጤና ሀበለይ ድሃን ደውዒልኩም ድሃን ድሃዲርኩም ሰላም ሰላም መላ ዓለም ዘለኹም ሰማዕትና ሰላም ንኣኻትኩም ይኹን ንዚ ቻናልና ማይክሮፎን ሚድያ ሓደሽቲ ዝኾንኩም ከዓመ እንኳዕ ድሕና መፃኹም እናበልና ናይ ኩሉ ሻዕ መድመፅቲ ናይ ዝቤተሰብ ንኣካል ኮይንኩም ክትቅፅሉ ንሓተኩም ንሎሙ ከዓመ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ላይክ እና ሼር ምግባር ኣይትረስዑ እናበልና ነዘኻኽረኩም ሰማዕትና ብኣርከስ እዙ ካበልና እዋናዊ ዝኾኑ ሕፅር ሕፅር ዝበሉ ዜናታት ኣለውና እዮም ብፍላይ ከዓመ ናይ ኤርትራ መንግስትን ናይ ኢትዮጵያ መንግስትን ህዝቢ ዝለዓለ ኾነት ላዕልን ታሕትን ዝብሉሉ ዘለዉ ብፍላይ ከዓመ ምሽጢራዊ ዝኾነ ንማንም ንኸይፈልጡ ተገይሩ ኣብ ሰመራ ኣኼባ ገይሮም ነይሮም ናይ ኢትዮጵያ መንግስትን ናይ ኤርትራ መንግስትን እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ እዙ ኣሕፀር ኣቢልና ናባኻትኩም ክነምፅእ ክንፍትን ኢና ሻዕ መጨረሻ ከዓመ ምሳና ፀኒሕኹም ኩሉ ነገር ነወሰምዕዎ ምስ ሰማዕኹም ከዓም ከምቲ ኩሉ ሻዕ ነዘኻኽረኩም ሸርን ላይክን ብምግባር ነቲ ህዝብና ንክሰምዑን ኢንፎርሜሽን ሓይሊ እዩ ሞ ንክበፅሑ ንክትገብሩ ናሓታትና ናብኡ ክነሕልፈኩም ሰማዕትና ብኣርከ ሰብ ዝሓለፈ ሰሙናት እንታይ ዝግበር ዘሎ ኢሳያስ ኣፈወርቅን ዓብዪ ኣሕመድን ንምትዕራቕ እውን ላዕልን ታሕትን ይበሃል ከም ዘሎ ባዕሉ ዓብዪ ኣሕመድ እውን ምስ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ኤርትራ ከይዱ ከም ዝተዛረበ ከም ዝተራኸበን ላዕልን ታሕትን ከም ዝብልን ዘሎ ዝተፈለጠ እዩ ኢሳያስ ኣፈወርቂ ከዓመ እቲ ውግእ ናይ ትግራይ ክቕፅል ከም ዘለዎ ዕርቂ ዝበሃል ክገድፍ ከም ዘለዎ እንድሕር ዘይኮይኑ ግን ንሱ ምንም ከም ዘየድሊ ኣምሓራን ኤርትራን ኮይኖም ንትግራይ ከም ዝዋግኡ እዩ ገሊፅሉ ዘሎ ኢና ንብለኩም ሰማዕትና እዚ ምስ ተገብረ ከዓመ ኣያው ዓብዪ ኣሕመድ ናይ ባዕሉ ዝኾነ ቀዋሚ ዝኾነ ሓሳብ ጠንካራ ዝኾነ ሰብ ንምንታይ ምስ ናይ ትግራይ ህዝብን መንግስትን ከም ዝዛረብ ዘሎ ከምዘይዛረብ ተፈለጠ እዩ ምክንያቱም ከይዱ ህዝቢ ኢትዮጵያ እዩ ናይ ትግራይ ህዝቢ እውን ህዚ ጠሙዮ ይመውተሎ ይረግፈሎ ናይ ዓለም ማሕበረሰብ ሓገዝ ንክኣቱ ይደፍእና ኣሎ ብብዙሕ ነገር ተቐልቂርና ኢናኣለና ምስ ናይ ትግራይ ህዝቢ ከዓ ክፍለ ካብ ኢትዮጵያ ስለዘይንደሊ ክንሕግዘለና ኢሉ ከረድኦ እዩ ኢልካ ምሕሳብ ዘበት እዩ ከይዱ ኢሳያስ ኣፈወርቂ ዝተዛረቦ ከም ቆልዓ ክሳዱ ደፊኡ እሽ እናበለ እናስሓቀ ቡናን ሸህን እናቅረበ ይሰምዕ በ ዓብዪ ኣሕመድ ምንም ከም ናይ ሓደ 110 ሚልዮን 120 ሚልዮን ህዝቢ መራሒ ኮይኑ ዝዛረብ ከምዘይኮነ ዝተፈለጠ እዩ ሕዚ እና ኣብ ኤርትራ ከይዱ እንታይ ኢሎም ዝርዝር ከም ተዛረቡ ብዙሕ ዝተፈለጠ ነገር የለን ኣብ ሳመራ እውን ብምሽጢር ተኣኪቦም ናይ ኤርትራ ጀነራላትን ናይ ኢትዮጵያ ጀነራላትን ንሰለስተ መዓልቲ ዝኣክል እንግዲህ ይረአኹም ንሰለስተ መዓልቲ ዝኣክል እንታይ ከም ዝዛረቡ እዙ ዝርዝር ዝኾነ ፕላን ኣውፅኦም ወታደራዊ ዝኾነ ወይ ከዓ ምንካልኣይ ወራር ትግራይ ብዙሕ ግዜ ክወስድ ዝኽእል ሓያል ዝኾነ ፅንዓት ዘቕረቡ እናዘፅንዑ እዩ ዝመስለ ክንብሎ ኣይንኽእልን ኢና ምክንያቱም ንሰለስተ መዓልቲ ተኣኪብካ ከምዚ ጌርና ንትግራይ ትዕረቁ ወይ ዝተዓረቁ ኢልካ ሓገዝ ክኣቱ ኣለዎ ሓገዝ ክኣቱ የብሉን ከምዚ ጌርና ገለመለ ዝፍለ ኣይኮነን ሰለስተ መዓልቲ ዝውድእ ዓብዪ ዝኾነ ወታደራዊ ፅንዓት ቀሪቡ ኣሎ ማለት እዩ ከመይ ገይሮም ከም ዝከላኸሉ ክኸውን ይኽእል ከመይ ገይሮም ትግራይ ክወሩ ከም ዝሓስቡ ክኸውን ይኽእል ዘርእየካ ነዊሕ ግዜ ዝወሰድ ፅንዓት እዩ ተኻይዱ ዘሎ እዮም ዝብሉና ዘለዉ ኣብ ሳመራ ዓፋር ኣፍተን ዝሓለፋ 3-4 መዓልትታት ማለት እዩ ኣብ ምዕራብ ትግራይ ከዓመ እንታይ ከም ዝገብር ዘሎ ኣብዝሓለፈ ግዜ ሪፖርት ጌርናልኩም ነርና ኢና ሄዚ ኢሳያስ ኣፈወርቂ ካብ ዓብዪ ኣሕመድ ምስ ናይ ኣምሓራ መራሕቲ ምስ ናይ ኣምሓራ ኤሊት ምስቶም ናይ ኣምሓራ ነቲ ህዝቢ ከስምዑ ምስ ናይ ኤርትራ ህዝቢ ክቀራረቡ ይኽእሉ እዮም ዝበሎም እዩ ተቀራሪቡ ኩሉ መንእሰይ ዝተባሃለ ሕዚ ናብ ኤርትራ እናኸደ ንክስልጥን ኣብ ምዕራብ ትግራይ እውን ብዙሕ ወታደር ንክስልጥን ብዝተኣለ መጠን ብዙሕ ሰራዊት ንካብ ዓዲ ኣምሓራ ጥራሕ ኣኸሰልጢኑ ክህዳሉ መዝሓለ ዓረር ንክገብሮም ምዕራብ ትግራይ ንዘለኣለም ናይ ደሙሕጅ እናፈሰሳ እናተዋግአ ንክነብር ናይ ትግራይ ህዝብን ናይ ኣምሓራ ህዝብን ብከዓመ ናብ ዝለዓለ ፅልኢት ንክኣቱ እዩ ዝፍትን ዘሎ ኢሳያስ ኣፈወርቂ ዓብዪ ኣሕመድ ምንም ኣድላይ ኣይኮነን ኢረሌቫንት እዩ እዩ ዝብሎ ዘሎ ዓብዪ ኣሕመድ ኣየድልየናን እዩ ንሕና ንስኻትኩምን ነቶም ኣምሓራ ዝብሎም እየ ዝነገረኩም ዘለ ንሕና ንስኻትኩምን ሓደ እንተኮይና ንስኻትኩም ብዙሕ ህዝቢ ዘለውኩም ህዝቢ ኢኹም ንሕና ከዓመ ናይቲ ወታደራዊ ልምዲ ሰፊሕ ዝኾነ ልምዲ ኣለን ናይ ወታደራዊ ልምዲ እኒሄና ክልቲኡ እንድሕር ኣጋናኒና ብሓደ እንድሕር ሓቢርና ሰሜርና ትግራይ ክተሸንፈና ኣይትኽእልን እናበለ እዩ ንናይ ኣምሓራ ህዝቢ ዝሓትት ዘሎ ንዚ እውን እዩ ኣክብዎም ኣምፅእዎም መሬቶም ንምእንቲ ክርዩ ናይ ምዕራብ ትግራይ
هم عرب تقرأي زي مثل لهم عزق أنا مريت منها اللون سخاتكم أبز درق بزه عمتات بزه شحات عمتات حاريس بوهج تصاري جوز تود خباب تات تنور زل لكم عاوز ما سيكم جن سفيه زق أنا مريت كنت زد لكم وحيسكم كتنور تقوليكم يجدنا رومي خيتكم كتنور يقولكم من يجد دوب خيتكم كتنور يقولكم هاب عدكم زي عدكم منها اللون عرب تقرأي زي ناي عم حرا خل الأكل الدهر كينو كم لهم مريت كلكم يو هو اللي زل لكم كعمنا قول قرية ما سيكم حاريسكم كتولعوا دقهم كتعويو نوع لهم كتلوات وتخليهم النابلكم نتهزمكم أمينكم نخنك أساقس نخامنا اللغة جورا لكم منبر حادتي بزتك وسقطري إن هذا مو تشني في أين النوال زحزو دبريم خادو يبلم نحنا أجن زين خي خون كنا سلطنهم كنا برات عم ساعتهم كنا ون كنا مرهم كنا واجوهم كنا واجا إنا مساعتهم كنا سلزي حبيرنا نسرح النابلة مس عبي أحمد أنت يكون هذي مس نايتهم أمحرة منجستي مستمنا أمحرة إليت إيو سرح زل إسياس أفرق إزيك عمل بتهم كوليو كونيلو نعبي أحمد فريحو تعززنا من تقوون نحنا من آخر عند اللي كانينا ندهر نسخة زيت مسخونك أنت دل ناون كان خنا وردك كان خلينا كم تفز حالة في فيديو بنا يا بحارني زن إذا سمعنا كم تنفعنا تأمز ولزلو نحنا بدوبنا نوحن سفهن إيو تهززني خلل ترح يكونن ناي أورمي خمزل له درجة بسبها السبعة خميتي ناي نأي يوم زلو زلو نقل لي بورا نانت زي كوينو كالي إمريت أورمو زبها الأبيتي بقى يبولو نيو يوم زلو زلو زي ناي أورمو هزب نخفل طعام نحن هنقبر لنا شير بمقبار فيديو تاتكم دين تركب انتلو مانياتم ناي أورمو مرحتي إذا تستوصنوا ناي بلس أقلنا نتاسلت أنا مكولو مسماني يم عاري خمزنو مستم وانا قندن يسالاتهم مستون هزبهم كتفز دلي مستون هزبهم نايلمهم ميت عامت زغزقلو زنبرة زشفشفلو زنبرة بعلو نخسقل سمنا لتفكا تهرقان نهبكا زقبر زنبرة كوم عينت قيروم زفرار حوان زنعوان زسالقوان مريتو تزيكوينو نوقو زيدليوان هزب يقو خعرخ كفاتو قيروم وزنو اتوم نايم حرام انا اسيقن انت امزو لزلو هزو وقت يكون نمبر مساعتم حساب كنوارر دينا هزقن اب تقراي زلو مريت معراب تقراي ان رايان من النتو نايم حراس لزخوان ان السوي مالسمو ده حراخ عم مستمنا ارمو خنوارا ردينا نابلو تمالي انتزارو سمعكم لكم ناي حادة قلة سبيكون النزي كلهم تنفانكم ايام زحاسو كلهم تمنا يام حارا اللي تكم ايام زحاسو بفلاي ناي عدي سببان نقر ازي قن ارمو مسانا خوين من قصرحو قمت إسياس أفوركي مسارا مسام حارق سرح زد اللي زلو نحنا أخا عمنا يتقرأي هزبي مسو أورو مخنك قرار بكم زلنا إنا أن نقلص لكم إمبر هزي إسياس أفوركي كلهم أبي أحمدون إن فرار حميخون مخنياتهم بزوح عدك سلزلوه أبي أحمد درونات سلزلوه أوروبلان سلزلوه يدولي أيو ننام حر حزب خامة بتعم بوز حزب سلزلوهم أم حرا أنت بهالتل أم حرا بها لا أم حرا يكونن أفتى أم حرا هل التفيلة تخلي لازنها خلل زنورو حزب إيو منبر تسعة خم إيت أو زنورو زتفعل إيو أو زنورو أجوال له سناشال له أورومال له خالد تون بزحات بزحات حزب قندر بملؤه ناي أم حرا حزبي زنورو له حزبي أيكون المسرات زقنا إن نجركم زلنا جن عم حرا خل الزنبر بتعم بزح حزب سلزله ني عرر مزحالي كخان و إسياس أفوركي يمل ملامكم زلله يزاربوا ميت يأمنكم زلله نتوم ناي محرا إليت إنا نجركم سمعتنا بزح بزح من إسيك عامة ناب إيرترا ناخده يسلتن كم زلله هزون بس بزحات يوحز يوصلوا من كم زلله إنا نجركم سمعتنا زين لنا هذي بستفعل على عنفت لعلن تحت نيزول زلو إسياس أفوركي وانا قندنيا سلائي ناي حزبنا ناي تقرأي وانا من يوانا قندنيا سلائتي اندي حرتويلو إسياس أفوركي يخاون لعلي سلائي خمزي بلنا زتفلت أيو انكوان أنا نتونا حزبو ننا إرترا حزبي انكاب حزبو وسا أغير وازن هي إرترا من إسياس بحال حدار مرعاز بحال زي بلو تمرت زي بلو غيرو إن سالس عمت إن دحرت مجلس ووزنه ناي إرترا حزبي كان دنيا سال إن ناي إرترا حزبي إسياس أفوركي مخانو كفلت زجبويو نعمل نباركس نتخطت لنا حزبون تم سالتنا عن تايكم زجور زلوا نواخاتهم كنبل سينا نهزجن أوزي أخلنا نعمل نخش عز غزل جزيم باركس سلام دحنو علو دحن حدرو شاو